دِرِنگ حسن علی دانش۔ یدانگ لہ چھد کھرید جق تنگ زیربا ن٘یا سی مہمان چِک تونگمی اِن۔ دِرِنگ ن٘ا ینگ مہمان چِک تونگسید بلتستانی نُو کھوانگ لہ ہلتین دُوک نارے مید رنگفی۔ زیرین دُوک نارے سنا نِگل جی۔ دینے می چِک تونگسید۔ یدانگ لہ جق زیر ن٘یا سی ن٘تی بلتستانی جوخ چن، شنگ چن، ہرکنگ چن، ستب چن، ستنگ چن، می گنگمہ کھیون٘ین ن٘تی ککا گنگمہ کھیون٘ین چِک یدانگ لہ ہلتنمی اِن۔ گوانہ بلتی یُولِنگ نُو کھُونتنگ سی کھُونتی مینتخ چی لیخمو لہ سکُون بیاسے فیُونگس۔ گار تک ن٘ونس، گار تک سونگ زیرے۔ دِرِنگ کھیونگفی میُو ہلتین دُوکپری یود، ن٘ا دئی زیرس۔ سنا بین دُوکپری یود۔ یُولِنگ نہ فیرول سونگس، دنیا لہ ہلتس، لوقسے اونگس۔ دے نہ ن٘ا کھُوری شعر چی زیر۔ ن٘ا لہ یہ شعر پو لین رگشے شید۔ ن٘ا لہ می رگہ زُونی کھہ یان٘ی سی رگو لیخمو شیسید۔ کو مہ چُوکپا سُو لہ ژھور چُوکپی خپیرو لیخمو شیسید۔ مید یوگار ینگ چِگی فِنگنی کھہ لہ لوقس پوے لے رگہ کھن۔ ن٘ری لقپی کھہ ربنے تھِنگمی چھرو لیخمو شیسید۔ یاوا بق چی زیرس، ن٘یا کھو لہ چی زیربی اِن؟ پاکستانی احمد فراز زیربی اِن۔ سُو سی زیرس، ن٘یا کھو لہ لاہوری ساغر صدیقی زیربی اِن۔ ن٘ا چی زیرس، ن٘ا لہ دیونگ مینتخ چِک رگشے مہ شیس۔ ن٘ا زیربی اِن برصغیری غلام حسن حسنی۔ اسلام آبادی احمد فراز سے مین، لاہوری ساغر صدیقی سے مین، برصغیری غلام حسن حسنی۔ دِرِنگ حسنی فیاقپو شخص یود، یدانگ نہ کڑ کُڑ تنگما لہ، لیکن جُمبو نہ رگشہ کڑ کُڑونگ تھون چُکپی اِن۔ کھوانگ محقق سہ اِن، کھوانگ شاعر سہ اِن، کھوانگ ادیب سہ اِن، کھوانگ تاریخ دان سہ اِن، دے بے علاوہ ریڈیو آرٹسٹ سہ اِن، ڈرامہ سہ بیکھن اِن، کمپیئرنگ سہ کھوانگ بین، می شیس پی خدائی شیس دے کھہ لس چی مید، چرگوس نہ ژھنگ ژھانگ سہ یود۔ یانگ ٹھیک ٹھاک ہے جی۔ دسی شخص ہے جی۔ یانگ سی یا ہلتا سے مِنگ ونگ پِن زیربا نہ یو نہ جوخ مید چی زونس۔ مید۔ دو کھن یانگ سی یری ہرتا کھن کُنی یری رگہ کھن کُنی مِنگ جُوکسے نہ ہرتخ نارے صدقہ گوین یانگ لہ نیونگ ژام ژرگید زیربا۔ گوانہ دو ابوالحسن حفیظ جالندھری اردو شعر چی یود مید۔ پری رخوں کی زبانی کلام سن کے میرا، بہت سے لوگ میری شکل دیکھنے آئے تھے۔ واہ، بے نستا سے نا، بگیل لوخ سونگ۔ بہرحال، یری شزدے اِن، گوانہ دی پروگرام پِنگ یانگ سی ن٘ا لہ عزت افزائی بیاس۔ گوانہ دی لوکسین تا ن٘ا یانگ لہ شزدے زیرے جواب جوا، دی حساب پو ن٘ا تا۔ ن٘ا یری شزدے زیرے یانگ دِرِنگ شخص نہ دی ECN پروگرامی تحت ن٘تی بلتی یُولِنگ دو نہ ضلع گانشی خپُلے ہرمق لہ ن٘تانگ نِ٘یسکے کڑ کُڑونگ خاص کر یری کڑ کُڑونگ تھون چُکپا لہ یری دولت کدے نُو دیکھہ یانگ شخص یود اور ن٘یا تھونے یود یری چوکی بیا۔ ن٘ا لو بگیاد یا وا ملازمت سلسلے سکردو دوسے نہ دوسے یا خپُلو یا انشاءاللہ شخص۔ شخص یودپِن جو، گوین یودپِن۔ گوانہ خپُلو ادب بلتی یا شعر و ادبی تا لیگی نا۔ تخچن یود۔ تخچن جو یا جو سیرا کھہ اِن۔ سیرا کھہ اِن۔ خیسو دیکھہ یا بلتی زبان، بلتی شاعری یا بوا جوہر ژوخپو یا رزمیہ یا بوا شجاع ژوخپو شاعر کُن، بوا اسفندیار یا ژوخپو شاعر کُن جو۔ ن٘تانگ کھونگ ہرپے بین یود۔ ہرپے بین یود جو۔ دے دوسے وخ سی شاعر کُن اِن جو خپُلے چھوغو شاعر کُن اِن نو، ڈاکٹر غازی نعیم ژوخپو شاعر کُن۔ کھوری فیاقپو یا ن٘ا تا لیگی مداح کھوانگ اِن۔ صحیح۔ گوانہ دے یا علاقے نُو ینگ یا کاچو۔ کاچو شجاعت علی خان شجاع یا AR صالح صاحب گوانہ، دیگی جی جی مولانا عباس اختر صاحب دوسے تا جدید شعرا کُن نُو ژھیرے یودپِن دے۔ ن٘ا ہرمنگ تنگید، دے گنگمی ہرمنگ تنگید، ن٘ا خپیری گو کھیرے نہ گار نہ یانگ لہ کھیونگ زیربا یانگ ن٘وزِن بے جو۔ یا جا۔ یانگ ن٘تی یُولِنگ میُونگ بیونگ شاعر۔ ن٘ا لہ چوقپو دونُوک سُوی مینتخ کوسے نارے بلتی یُولِنگ دیو شاعر اِن زیرے ن٘ا لہ یری مینتخ کوسے اِنپا۔ جو جو۔ دیکھہ نہ چوقپو دونُوک ن٘ا یانگ لہ ہلتسپی اِن، ہلتسے نہ یانگ ن٘ی لقپہ لہ کھریدے نہ مشاعرینگ کھیرفی اِن۔ ن٘ی لقپہ لہ کھریدے یانگ مشاعرینگ کھیرس، یانگ دے خپیرو ن٘یا لہ ژونگ، یری لقپہ لہ کھریدے سُو سی یانگ دے مشاعرینگ کھیرے دِرِنگ نہ دیُو سے شاعر اِن ہے زیرے ہرمق لہ ن٘ون چُوکس۔ ن٘ا یا شعر و شاعری تا ن٘ا لاہور سبق زیربا وخ لا یا بلتی ن٘تی یا رواج کُن ن٘تی یا دہُنگ ن٘دانگ جا بس فُود مہ تنگفی۔ ن٘ئی تھمید اتا سی یا با غندُوس ن٘ا تا غندُوس کھیرسے جُو کھرمنگ۔ غندُوس نہ یا ہلمانی پھڑِنگ کھُر گوا۔ لاہور۔ غندُوس نہ کیالبس کھنگسے تروسے کھُر گوا۔ لاہور۔ لاہور۔ ورنہ لاہور زان ہرکقسے یا ن٘ئی اتا سی مہ زنمی اِن۔ پھڑینگ سکول تھونگ۔ پھڑینگ سکول تھونگمی اِن۔ لاہورینگ۔ یا ورنہ یا لاہور سہ ن٘ا سی یا بلتی زبان سکت پو مہ فنگس اِن جوا۔ یانگ لہ لاہور ژوخ یودا یُول پو نہ دُوکسے نہ علمی یُول اِن، گوانہ دیکھہ ن٘تی سکت پو میدپا فیرول سکت منگمو کورے مید، یا سکت پو مہ بجیدپا لے ہمو کھٹ۔ مہ بجیدپا لے کسل دوسے ن٘ا یانگ چی جوا بیاس، ن٘ئی ژھمید ان٘و اتا ن٘یسکا۔ اتا تا کھوانگ لیگی یا تمزیر چن، تمسکار چن، ہلکیم جوخ چن یودپی اِنپا۔ التہ اتی نہ اونگفی نہ دی خپیرے یا، یا گنگمہ ن٘ا لہ یا خسمبر بید۔ گوانہ ن٘ا سی ن٘ری یا دے شوقبُوئِنگ سی یور بیاسید جو۔ یا اتو یا ہلکیم جوخ چن یودپا۔ اچھا۔ تمسکار زیربی اِنپا جو۔ یا چوق ییکھہ موقع کھوانگ فی خپیرو۔ کھوری فیاقپو تا دے لیگی نہ جِگجِگ یا کڑونگ ن٘ئی کھرمنگ علاقے نُو لیگی مشہور یودپی، دوسے سی یودپی، گون یودپی۔ کھوانگ زیرفی یا کھوری یا درسوت کُن گنگمہ دوسے تھُوکپا نہ، اتی رگا کھن نہ، بُوی رگا کھن زیرے، یا ن٘ا لہ ترود بیاسے ن٘وید۔ مینہ جو۔ ن٘ئی لے کھیانگ حسین علی بُو اِنا، زیرے نہ فریاد بید۔ کیا ن٘ئی اتی یا کھیانگ لہ اتی اثرات سُون چی اونگسید۔ ورنہ دے وخ سہ ن٘یا سی یا شعر و شاعری دے وخ ن٘ا سی بیدپا۔ لاہوری۔ لاہوری۔ اما یا زبان پو فُورے مہ تنگفی۔ دے وخ لہ یا غلام احمد بسمل ژوخپو شاعر کُن مرغوب یا جوا راجہ صبا شگری۔ ورنہ دی شاعر کُنی کلام کُن یا ریڈیو کھہ ن٘ا سی لاہورینگ نُو سنگفی دوکپا۔ او کوید پا نہ پنڈی نہ اونگمی لا۔ ریڈیو سنگس تنگسی۔ دے وخ سہ۔ دے ن٘ا یا با اونگس 1976 نُو ن٘ا یا ملازمت بیاس جو۔ ملازمت بیا نہ ن٘ا شاعر پو حسینی سٹیج کھہ نہ سونگفی۔ ماشاءاللہ۔ حسین آباد، ناشاد صاحب سی ن٘ا دیکھہ چِگرِم ن٘ا تا لئی جذبات اونگسے نہ ن٘ا سی نہ امام باڑی زگوچھن نہ ن٘ا سی یا قطعہ چِک زیرس اردو۔ اچھا۔ زگوچھن نہ؟ زگوچھن کھہ دُوکسے۔ اچھا۔ دے ن٘ا جذبہ اونگسے نہ ن٘ا سی شعر چِک زیرس۔ اچھا۔ ورنہ دے ن٘ری شعر چی مینپا دو، سیب زلفی شعر چی اِنپا، رباعی اِنپا۔ اچھا۔ دو ن٘ا سی لیگی یا نفعی کھہ جوخ چی کھہ زیربا نہ ناشاد صاحب سی ورنہ ایس ایل او لا ن٘ا لہ دعوت مِنسے۔ کسلی۔ ورنہ حسین آباد یوم الحسین دے مقدس سٹیج پہ کھہ ن٘ا سی شاعری ن٘ا لہ عروج تھوبفی اِن۔ ن٘ا لہ سہ یا کِش بِس نہ امر یا کھون یا کھو لہ شیس پہ یا کھون یا کھو لہ ن٘ا سی حسین آباد گوے یا ن٘ا سکور یا۔ او گوانہ ناشاد ن٘ا لہ زیربین کھیانگ سہ شاعر ن٘ئی سٹیج نہ فچوسپی اِن۔ اے ردو دن فی مین زیربین۔ دے نہ ن٘ا سی دیکھہ یا شعر بیر چی زیرے لوکھور لونگی دین ناشاد صاحب سی۔ دولو چھو چھو مِنگ بیونگ یا ہرچون دیکھہ دے سٹیج پہ کھہ چھقسیدپا۔ دے نہ ن٘ا سی تا شوق پہ نہ کھوانگ ژھُنژے والا نہ یودپی لاہور ن٘ا کالج میگزین نُو، اسلامیہ کالج ریلوے روڈ نہ ن٘ا سی ایف اے بیاس، مسلم ماڈل ہائی سکول سکردو نہ سائنسی مضمون نُو ن٘ا سی میٹرک بیاسپی جو، مسلم ماڈل ہائی سکول لاہور۔ ورنہ کریسنٹ رسالہ یودپا دے نُو ن٘ا سی کلام بلام ن٘ا سی ردیدپا۔ اچھا۔ دین یا وہ تھونے تا ریڈیو تھون، ریڈیو کھہ ینگ ن٘تی یا بلتی زبان پو لا یا ن٘تی محمد عباس ژوخپو مِنگ بیونگ دانشور پو کھونگ نہ دریسے ہرژیرفو سونگسے تا بانچہ لونگ ایشو سونگسے۔ لونگ ایشو سونگسے۔ یا ژوخفو سونگسے۔ ورنہ کھونگ کھہ نہ سا کافی ن٘ا لا ریڈیو حوالی کھہ ریڈیو پاکستان سکردوے۔ ورنہ سکردوے ہنہ دی زبان پو لا چھون چِگی لیگی غدر اونگفی اِن جوا۔ اِن۔ ورنہ 1997 نُو ن٘ی غزلی گومگوے شوقپو، دی شوقپو یا خسمبی میلونگ۔ خسمبی میلونگ۔ ورنہ گوپا دی می گار سونگس زیرفی اِن زیرے۔ یاوا اِنا۔ یاوا جو۔ یاوا دے نہ گومگوے مشاعرو دو سونگ جو حلقہ علم ادب 1984 عیسوی نُو۔ اچھا جو۔ سونگ۔ گوانہ گومگوے مشاعرو جناب اسد زیدی ننگ نُو سونگ۔ اچھا جو۔ ماہ مبارک رمضان اِنپا یا جو تقریباً 1984 نی۔ صحیح جو۔ ورنہ یہ ہا یا حسین آبادی صاحب، راجہ شگر، ن٘تی محمد اکبر تابان، یا یو ژوخپو ن٘تی شعرا مہمو یودپا اسد زیدی کھوری فیاقپے ننگ نُو۔ صحیح۔ دے کھہ نہ حلقہ علم ادبی بنیاد یقفی اِن جوا۔ یانگ گومگوے سیکٹر۔